ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز. ھازىر تىلغا ئالدۇق، گومىنداڭنىڭ، تەيۋەندىكى گومىنداڭنىڭ رەئىسى خېڭ شىجۇ بېيجىڭگە كېلىپ، رەئىس شى جىنپىڭ بىلەن كۆرۈشتى. رەئىس شى جىنپىڭ ئۇ كىشىنى قوبۇل قىلدى. ئەمدى ماۋزۇ مۇنداق. شى جىنپىڭ ۋە خېڭ شىجۇ كۆرۈشكەندىن كېيىن، شى جىنپىڭ يادرولۇقىدىكى مەركىزىي كومىتېتنىڭ تەيۋەن سىياسىتى ئوتتۇرىغا چىقىدۇ. ماۋزۇ مۇشۇنداق قويۇلۇپ. دېمەك، بۈگۈن بېيجىڭدا رەئىس شى جىنپىڭ بىلەن تەيۋەن گومىنداڭ ھۆكۈمىتى، گومىنداڭ پارتىيىسىنىڭ رەئىسى خېڭ شىجۇ بېيجىڭدا كۆرۈشتى. ئەمدى دەيدۇ، جۇڭگودا تەيۋەن سىياسىتى ئوتتۇرىغا چىقىدۇ. قېنى كۆرىمىز ئۇنى. ما ماقالىمىزنىڭ داۋامىنى ئاڭلاڭ. بۇ خەۋەر 11-ئاينىڭ 2-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 11-ئاينىڭ 1-كۈنى چۈشتىن كېيىن ھەر قايسى تەرەپلەر دىققەت قىلىۋاتقان ئىش تەيۋەن گومىنداڭ پارتىيىسىنىڭ رەئىسى خېڭ شىجۇ بىلەن رەئىس شى جىنپىڭ خەلق سارىيىدا كۆرۈشتى ياكى ئوتتۇرىغا چىقتى. بۇ كۆرۈشۈش 18-نۆۋەتلىك ئالتىنچى ئومۇمىي يىغىندىن كېيىن شى جىنپىڭ يادرولۇقى دېگەن سالاھىيەت بىلەن شى جىنپىڭ گومىنداڭ رەئىسى خېڭ شىجۇ بىلەن كۆرۈشكەن ھېسابلىنىدۇ. خېڭ شىجۇ تەيۋەندە ۋەكىللەر ئۆمىكىنى باشلاپ كەلگەندىن قارىغاندا، تەيۋەندە دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى ھاكىمىيەت بېشىغا كەلگەندىن كېيىن، تەيۋەن بوغۇزى تۇنجى قېتىم يۇقىرى قاتلامدا سۆھبەت ئېلىپ بارغان بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن رەئىس شى جىنپىڭ بىلەن خېڭ شىجۇ كۆرۈشۈشنىڭ ھارپىسىدا ھەر قايسى تەرەپلەر رەئىس شى جىنپىڭنىڭ دېڭىز بوغۇزى ئىككى تەرەپنىڭ مۇناسىۋىتىنى قانداق بىر تەرەپ قىلىشىغا يۈكسەك دەرىجىدە ئەھمىيەت بەرمەكتە. دېمەك، مۇشۇ كۆرۈشۈشتىن كېيىن رەئىس شى جىنپىڭ تەيۋەن بوغۇزىدا ئىككى تەرەپنىڭ، جۇڭگو تەيۋەننىڭ مۇناسىۋىتىنى قانداق ھەل قىلىدىغانلىقىغا تەرەپلەر دىققەت تىكمەكتە، دىققەت بىلەن قارىماقتا. ئۇنىڭدىن باشقا ئىككى پارتىيەنىڭ باشلىقلىرى ئۇچرىشىش ھارپىسىدا گومىنداڭ پارتىيىسىنىڭ ئىچىدە 92-يىلىدىكى ئورتاق تونۇشنىڭ مەنىسى توغرىسىدا كەسكىن ئېلىشىش يۈز بەرگەن. دېمەك، بىز بۇ توغرىدا لېكسىيە سۆزلەپ بولغان ئىدۇق. 92-يىللىق ئورتاق تونۇش دېگەن مەسىلىنىڭ قىپقىزىل يالغان مەسىلە ئىكەنلىكىنى، پەقەت يالغانچىلىق، يالغان مەسىلە ئۈچۈن مۇشۇنداق تالاش-تارتىشلارنىڭ بولۇۋاتقانلىقىنى بىز باش سۆزلىگەن ئىدۇق. بۇنى يەنە تىلغا ئاپتۇ. پارتىيەنى ئىتتىپاقلاشتۇرۇشنى كۆزدە تۇتۇپ، خېڭ شىجۇ بۇرۇن بەلگىلەنگەندەك رەئىس شى جىنپىڭ بىلەن ئۇچراشقاندا، بىر جۇڭگو، ھەر كىم ئۆزىنىڭ سۆزىنى سۆزلەش دېگەن مەسىلىدە چىڭ تۇرمىغان بولسىمۇ، لېكىن ئىككى پارتىيەنىڭ رەئىسلىرى تەيۋەن بوغۇزىنىڭ مۇقىملىقى، تىنچلىقىنى قوغداپ، تىنچلىق ۋە تەرەققىياتنى كۆزدە تۇتۇپ، ئوچۇق كۆڭۈللۈك بىلەن سۆھبەتلەشتى. رەھمەت. ئوچۇق كۆڭۈللۈك بىلەن سۆھبەتلەشكىنىڭىزگە رەھمەت. دەل بۈگۈن ئەتە 6-كۈنى، ئەتە بۈگۈن 6-كۈنى، يەكشەنبە شياڭگاڭدىكى نامايىش بۈگۈن بولدى، بۈگۈن 6-كۈنى، مۇشۇ 6-كۈنى. ئۆتكەن يىل 11-ئاينىڭ مۇشۇ 6-كۈنىدە سىنگاپوردا رەئىس شى جىنپىڭ بىلەن ما يىڭجۇ كۆرۈشكەن ئىدى. نېمە تەسىر پەيدا قىلدى؟ مەسىلەن، شۇ ۋاقىتتا بۇ كۆرۈشۈشنىڭ مەقسىتى نېمە ئىدى؟ سەي يىڭۋېن خانىمنىڭ تەيۋەندە پىرېزىدېنت بولۇپ سايلىنىشنىڭ ئالدىنى ئېلىش، گومىنداڭ يەنە بىر قېتىم سايلامدا ئۇتۇۋېلىش ئۈچۈن تەسىر پەيدا قىلماقچى ئىدى. نېمە بولدى؟ ھېچنېمە. ئاخىرىدا پىرېزىدېنت سەي يىڭۋېن تەيۋەندە پىرېزىدېنت بولۇپ سايلاندى. بۈگۈن ئەمدى شۇ بىر يىل توشقان بۈگۈنكى كۈندە رەئىس شى جىنپىڭ بېيجىڭدا گومىنداڭ پارتىيىسىنىڭ رەئىسى خېڭ شىجۇ بىلەن كۆرۈشۈۋاتىدۇ. بۇ يىل 5-ئايدىن باشلاپ تەيۋەن بوغۇزىدىكى سىياسىي قاتماللىق دىققەت نۇقتىسى ئىمتىھاندىن ئۆتەلمىگەن پىرېزىدېنت سەي يىڭۋېنگە قارشى ئېلىشىش، شى جىنپىڭ يادرولۇقىدىكى دۆلەتنىڭ، يادرولۇقىدىكى پارتىيە رەھبەرلىكىنىڭ ئەمدى ئوتتۇرىغا چىقىشى، بۇلار بىۋاسىتە بىر-بىرىگە قارىتىلغان. مەسىلەن، ھازىرغىچە سەي يىڭۋېن تەيۋەندە 92-يىلدىكى ئورتاق تونۇش دېگەننى ئېتىراپ قىلمىدى. ھازىر خېڭ شىجۇ بىلەن كۆرۈشۈشمۇ خەلق سارىيىدا رەئىس شى جىنپىڭنىڭ مەقسىتى پەقەتلا سەي يىڭۋېن خانىمغا، تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن خانىمغا قارىتىلغان كۆرۈشۈش ئۈچۈن. بۇنىڭ تەسىرى قانداق بولدى؟ بىز ئۆتكەندە مىسال ئالدۇق، باشتا مىسال ئالدۇق. ما يىڭجۇ بىلەن كۆرۈشۈش قانداق تەسىر پەيدا قىلدى؟ بۈگۈن خېڭ شىجۇ بىلەن كۆرۈشۈش قانداق تەسىر پەيدا قىلدى؟ تەيۋەن بوغۇزى ئاساسى مۇستەھكەم بولمىغان ئەھۋالدا ھەر قايسى تەرەپلەر شى جىنپىڭ قانداق ئۇسۇللارنى ئىشلىتىپ، يەر تەۋرەيدۇ، تاغلار گۈمۈرۈلىدۇ، بۇنىڭ تەمىنى سەي يىڭۋېنغا تېتىتىپ قويىدىغانلىقىغا دىققەت قىلىشتى. دېمەك، سەن 92-يىلدىكى ئورتاق تونۇش دېگەن مۇشۇ گەپنى ئېتىراپ قىلمىساڭ ياكى بۇنىڭ يېقىن كەلمىسەڭ، رەئىس شى جىنپىڭ نېمە دەيدۇ؟ جۇڭگو تەرەپ ھازىر يەر تەۋرەيدۇ، تاغلار گۈمۈرۈلىدۇ. ئەمدى بۇ خەنزۇچە ئوخشىتىش، شەندۇڭدۇڭياۋ دەيدىغان گەپلەر. بۇ يەر قانداق تەۋرەيدۇ، تاغلار قانداق گۈمۈرۈلىدۇ، بۇنىڭ تەمىنى ھازىر تەيۋەنگە، سەي يىڭۋېن خانىمغا، پىرېزىدېنت سەي يىڭۋېنغا تېتىتىپ قويماقچى بولۇۋېتىپتۇ. تاشقىرىدىكىلەر رەئىس شى جىنپىڭ خېڭ شىجۇ بىلەن كۆرۈشۈش پۇرسىتىدىن پايدىلىنىپ، يول ۋاسىتىسىنى ئۈركۈتۈش ئۇسۇلىنى قوللىنىدۇ دېيىشكەن. ئەكسىچە، رەئىس شى جىنپىڭ خېڭ شىجۇ بىلەن كۆرۈشكەندە مۇلايىم بولدى، تەمكىن بولدى، يۇۋاش، يۇمشاق سۆزلەرنى قىلدى. بۇ بەلكى دىپلوماتىيەدىكى بىر خىل ۋاسىتە بولسا كېرەك. گەرچە سۆھبەتتىن بۇرۇن رەئىس شى جىنپىڭنىڭ ئىپادىلەش ئۇسۇلى بىر جۇڭگو پىرىنسىپىنى گەۋدىلەندۈرىدىغان 92-يىلدىكى ئورتاق تونۇشى ئېتىراپ قىلىنماسلىق، تەيۋەن بوغۇزىدىكى ئىككى تەرەپ، ئىككى دۆلەت دەيدىغان نېگىزلىك مەسىلىگە بېرىپ تاقىلىدۇ دەپ كۆرسەتتى. بۇ قېتىمقى ئۇچرىشىشتا قىزىق يېرى، ئەۋۋەل رەئىس شى جىنپىڭ 15 مىنۇت سۆزلىدى، گومىنداڭنىڭ رەئىسى خېڭ شىجۇ 15 مىنۇت سۆزلىدى، ئۇنىڭدىن كېيىن رەئىس شى جىنپىڭ يەنە يېرىم سائەت سۆزلەپتۇ. ئۇ نېمە دېگەنلىكى تور بېتىگە چىقمىدى. تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن 92-يىلدىكى ئورتاق تونۇشنى ئېتىراپ قىلامدۇ، قىلمامدۇ؟ 92-يىلدىكى ئورتاق تونۇشنىڭ مەۋجۇتلۇقىدەك پاكىتنى ئۆزگەرتەلمەيدۇ دەيدۇ جۇڭگو تەرەپ. يوق نەرسە، يالغان نەرسە دېدۇققۇ. يەنە قايسى پاكىت ئىكەنلىكىنى بىلگىلى بولمايدۇ، ئەپەندىلىرىم. خەۋەرنىڭ ئاخىرىدا مۇنداق كۆرسىتىلدى. رەئىس شى جىنپىڭنىڭ تەيۋەن مەسىلىسىدە پىشىپ يېتىلىشىگە ئەگىشىپ، پىرېزىدېنت سەي يىڭۋېن جۇڭگو تەرەپنىڭ ياخشى نىيەت بىلدۈرۈشىنى تەلەپ قىلماسلىقى كېرەك. ئەلۋەتتە، سەي يىڭۋېن جۇڭگودىن ياخشىلىق كۈتىدىغان ئىشمۇ يوقتۇ. ئۆزى شەرت-شارائىت يارىتىپ، جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋەتنى ياخشىلىشى كېرەك. شەرت-شارائىتنى كىم يارىتىدۇ؟ ھازىر قاتتىقلىق قىلىۋاتقان كىم؟ تەيۋەنمۇ ياكى جۇڭگومۇ؟ ئۆزى شەرت-شارائىت يارىتىپ، جۇڭگو بىلەن سۆزلىشىشى كېرەك. جۇڭگو نېمە شەرت-شارائىت يارىتىپ، تەيۋەن بىلەن سۆزلەشمەيدۇ؟ گېپىمىزگە كېلەيلى. بۇ ئەڭ ئاخىرقى پاقال. خېڭ شىجۇ بىلەن كۆرۈشۈش ئەڭ ئاخىرقى پاقال. يەنى تەيۋەن، تەيۋەن دەپ كېلىۋاتقان 67-يىلدىن بېرى تەيۋەن توغرىسىدا ھېچقانداق ئىش قىلالمىدىڭ دېگەن، ھەم قىلالمايسەن دېگەن گەپ. پەقەتلا مەتبۇئات ۋە ئۇ گۇرۇپپا، بۇ گۇرۇپپىلارنى، تەيۋەن كومىتېتى دەيدىغان گۇرۇپپىلارنى چىقىرىپ بولۇپ، تەيۋەن بىزنىڭ زېمىنىمىز، تەيۋەن جۇڭگونىڭ ئايرىلماس قىسمى، تەيۋەن ئۇنداق قىلسا توپ ئاتىمىز، تەيۋەن بۇنداق قىلسا مۇشۇ قۇرۇق گەپتىن باشقا ھېچقانداق گەپ يوق. تەيۋەندە ھېچنېمە قىلالمايدۇ. ھازىر گەپ نەدە دېگەن ۋاقتىدا بۇ قېتىم خېڭ شىجۇ بىلەن كۆرۈشۈپ ھېچنېمە قىلالماسلىق بىلەن ئاخىرلىشتى دېگەن گەپ. ئەمدى ھازىر مېنىڭ قارىشىمچە، مېنىڭ پەرىزىمچە، تەيۋەن مەسىلىسى توغرىسىدا جۇڭگو ھۆكۈمىتىنىڭ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ، جۇڭگو قۇرۇقلۇقىنىڭ ئەمەلىي ھېچقانداق قىلالايدىغان ئىشى يوق. ھېچقانداق ئىشنى قىلالمايدۇ. ھەرقانداق ئىشنى قىلالمايدۇ. پەقەت ئېغىزدا گەپ. ئەمدى گەپ دەل مۇشۇنداق ۋاقىتتا باشتا سۆزلىدۇق، شياڭگاڭدا كۆتۈرۈلۈش ئوتتۇرىغا چىقتى. ئۆتكەندە ئارىلىق دېگەنتۇق، تەيۋەن مۇستەقىلچىلىرى بىلەن شياڭگاڭ مۇستەقىلچىلىرى بىرلەشتى دېگەن ئىدۇق. ئەمدى مۇشۇلار ۋەزىيەتكە قانداق تەسىر قىلىدۇ؟ ئەمدى ۋەزىيەت مۇشۇنداق يارىتىلىدۇ. مېنىڭچە بۇ قېتىم شياڭگاڭدا يۈز بەرگەن نامايىش تىغمۇ تىغ ئېلىشىش بولۇپ قالدىمۇ قانداق؟ دېمەك، بۇ يەردە جۇڭگو، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى قانۇن شەرھلىمەكچى. دېمەك، بۇنىڭ مەنىسى شياڭگاڭ مېنىڭ دېمەكچى. شياڭگاڭ مېنىڭ ھۆكۈمرانلىقىمدا دېمەكچى. شياڭگاڭ نېمە دەيدۇ؟ توغرا، قانۇن شەرھلىسەڭ بولىدۇ، لېكىن ساڭا ۋاقىت ئەمەس. توغرا بولمىدى، پۇرسەتنى تاللاپ ئالالمىدىڭ. بۇ بىر. ئىككىنچىسى، مۇشۇ پەيتتە قانۇن شەرھلىشىڭ توغرىمۇ ئەمەسمۇ؟ مەسىلەن، ئىككى نەپەر كىشى قەسەم بەرگەندە خاتا قەسەم بەردىمۇ دەيلى، لېكىن قەسەم بەرگەندە قانداق خاتا قەسەم بەردى، بۇنى بىر تەرەپ قىلىدىغان ئورگان جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى ئەمەس. سەن ئۆزۈڭ بەرگەن شياڭگاڭ مەمۇرىيىتىنىڭ ئەدلىيە ئورگانلىرى. ئۇ ئەدلىيە ئورگانلىرى بۇ توغرىدا بىر نېمە دېمەي، بۇ توغرىدا بىر قانۇن ياكى چىقىرىپ ياكى بۇلارنى جازالاشتا قانداق جازالاش توغرىسىدا قانۇن ياكى بىر پىرىنسىپ ياكى بىر بەلگىلىمە ئېلان قىلماي تۇرۇپ، گۈركىرەپلا خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ قانۇن شەرھلەيمەن دەپ ئوتتۇرىغا چىقىشى، بۇ ناھايىتى كەسكىن ئېلىشىشنىڭ بىر بەلگىسى بولۇپ قالدى. تەيۋەنمۇ ھەم ئەنە شۇنداق بىر مەسىلە.